با نام خداوند بخشنده مهربان. سلام و درود هموطنان عزیز، بینندگان محترم. با یکی دیگر از برنامه‌های 60 دقیقه در کانال پیمان لایف با شما هستیم. امروزه چون این برنامه را قبلا برادر سلیم جان پیش می‌بردند، اما به سببی که امروز برادر سلیم جان در سفر هستند، دیگر ما تصمیم گرفتیم که این برنامه را پیش بریم و مدت 60 دقیقه در این برنامه همراه شما موضوعهای داغ روز را با بحث و بررسی بگیریم و با مهمانانی که امروز با ما در برنامه همراه میشوند. موضوعهای داغی که امروز ما انتخاب کردیم عبارت از 7 موضوع هست و یکی یکی پشت هم در رابطه با این موضوع ها با هم صحبت خواهیم کرد. چون اکثر این موضوع ها دیگر مستقیما به زندگی مردم و کشور ما ربط دارد و بنابراین ما تلاش کردیم موضوع های را انتخاب کنیم که برای بیننده ها هم جالب باشند. دو موضوع اولی که در اینجا میخوایم در مورد آن صحبت کنیم موضوعی هستند که بیشتر به مستقیما به مهاجرین کاری ربط دارند در روسیه، که دیگر اون غیر مستقیم باز هم برمیگردد به مردم و زندگی مردم در داخل کشور. چون وقتی که وضعیت مهاجران بود و باش مهاجران در روسیه بد می شود و مشکل می شود، حتما اون بر زندگی مردم ما، شهروندان ما در داخل تاجیکستان تاثیر خواهد داشت. موضوع اولی که ما میخوایم در مورد آن صحبت کنیم فرمان نوی پوتین هست در رابطه با تقدیم شهروندی آسان یا که سربازگیری. ولادیمیر پوتین فرمان را امضا کرده است که بر اساس آن خارجیان بعد بستن شرطنامه با وزارت مدافعت یا اشتراک در جنگ ضد اوکراین صاحب شهروندی روسیه می شوند. بر اساس این فرمان به غیر از نفری که سرباز ارتش روسیه را قبول کرده است، همسر، فرزندان و والدینش هم می توانند شناسنامه روسی بگیرند. یک شرط گرفتن شهروندی روسیه این بوده است که شهروند خارجی باید به مهلت نکم از 1 سال با وزارت دفاع شرطنامه بندد. ماه می سال 2023 پوتین دستور داده بود که گرفتن شهروندی روسیه برای آنهای آسان شود که در جنگ ضد اوکراین شرکت میکنند. بعد تجاوز به خاک اوکراین به گفت کارشناسان ارتش روسیه تلفات زیاد داده، محتاج سربازان نو شده است. خب دوستان، این موضوع اولی هست که به تحلیل میگیریم، یعنی فرمان پوتین در مورد تقدیم شهروندی آسان به شهروندان خارجی و یا به تعبیر سربازگیری، که این دیگر متاسفانه یا که بگویم زیاده از 2 میلیون شهروند ما در کشور روسیه هست و دیگر با هر بهانه چون روسیه گرفتار جنگ اوکراین هست و به هر راه می خواهد که جای اون جنگاوان رو در اوکراین از صف دیگر شهروندان پر کند و اینجا بیشتر شهروندان تاجیکستان که در روسیه هستند و آنقدر پشتیبانی قوی یا که تماما از جانب حکومت و کشور ندارند، بیشتر اینها در معرض خطر خواهند بود. و این فرمانی که ولادیمیر پوتین صادر کرده است در مورد تقدیم شهروندی آسان، این بیشتر روانه شده است به سوی سربازگیری و پر کردن صف ارتش روسیه در جنگ اوکراین از شهروندان خارجی، خصوصا کشوری ما که بیشترین مهاجر رو در روسیه داریم. و ببینید در وقتهای اخیر زیاد بشنویم که از دستگیری مهاجران از خب هزارها
якбора боздошти ҳазорҳо то 3000 муҳоҷира хабарҳо нашр мешавад, ки боздошт шуданд ва бештари онҳо дигар маҷбур мешаванд, ки ин шартномаро бо вазорати дифои Русия имзо кунанд ва дар ивази рафтан ба хуб ҷанг дар Украина хуб шаҳрвандӣ бигиранд. Ва дар гузашта ҳам мо хабари марги зиёда аз чандин нафар шаҳрванди кишварро дар Украина шунидем ва ҳоло ҳам дорад ин раванд идома дорад ва шаҳрвандони мо дар ин мушкилӣ дар Русия мутаассифона гирифтор ҳастанд ва бо ҳар роҳе мақомоти Русия яъне талош мекунанд, ки сафи ҷанговаронро дар Украина аз шаҳрвандони хориҷӣ бештар кунанд, чун ин сару садоро дар дохили Русия камтар мекунад ва шаҳрвандони худи Русия агар дар ҷанг камтар бошанд, сару садо дар дохил камтар аст ва ин муҳоҷирон вақте ки ба ҷанг фиристода мешаванд, шаҳрвандони хориҷӣ, дигар он сару садое ки дар дохили Русия аст, он хеле кам мешавад ва ба фоидаи худи мақомоти Русия ҳам аст. Ба ҳамин хотир бо ҳар баҳона ва ҳар сабаб мехоҳанд, ки ин сарбозгириро аз шаҳрвандони хориҷӣ бештар кунанд. ҳоло шояд меҳмони мо ворид шуда бошад дар ин ҷо. Агар ворид шуда бошад, хуб мехоҳем назарашро дар ин назари меҳмонро дар ин хусус бигирем. Бародар Фарҳод Одинаев ҳастанд, ки солҳои зиёд бо муҳоҷирони корӣ дар Русия кор карданд ва пайгири ин қазияҳо ҳастанд ва мехоҳем, ки тавзеҳоти ӯро дар ин масъала бишнавем. Бифармоед бародар Фарҳод. салому дуруд бародари гиромӣ Исломиддин, ташаккур, ки даъват кардед дар барноматон. умедворам, ки садои ман хуб бошад. бале, садо ҳаст. ташаккур. салому дуруд барон бинандагони азиз. бале, ин чунин ки пештарам дар интизор буд, ин қарорро соли гузашта парлумони Русия қабул кард ва инак Путин ҳам ин қарорро имзо кард. қонун аз рӯзи 7 январ дигар ба чизи қонунӣ худшро амал мекунад. аз 7 ба баъд ҳар шаҳрванди хориҷие ки агар хоҳиши шаҳрванди Русияро гирифтан дорад, метавонад бо шартнома бо вазорати дифои Русия бо тариқи осон ба даст овардани шаҳрвандии Русия дастрасӣ пайдо кунад. яъне ҳар шаҳрванде ки шаҳрванди Тоҷикистон аст, дилхош шаҳрванди хориҷӣ, метавонад яксола шартнома бандад ва барои гирифтани шаҳрвандӣ ҳуҷҷат пешниҳод кунад. ин чӣ паёмадҳо барои тоҷикони мо доранд? мо агар ки соли гузашта ва 2 соли охирро аз он вақте ки Русия ба гуфти худашон ҳамин амалиёти махсуси ҳарбиро ки дар Украина мегузаронанд шурӯъ кардааст, агар зери назар кунем, шаҳрвандони Тоҷикистон ҳамарӯза то 400 нафар шаҳрвандии Русияро мегирифтанд. ин бе ягон шартнома буд, яъне ки бе шартномаи махсусе ки роҳро осон мекунад, бо роҳҳои мушкил, яъне бо роҳҳое ки бояд ки 3 сол камаш интизор шуд. вале ҳоло ки ин осониро ба як осонӣ ба даст овардан барои шаҳрвандони Тоҷикистон пешниҳод шуд, фикр мекунам адади ҷӯяндаҳои шаҳрвандии Русия шояд зиёд ҳам шавад, чун тоҷикони мо, шаҳрвандони Тоҷикистон
با نظر داشت اون که روسیه در یک کشور جنگ زده است، یعنی یک کشور است که با یک کشور دیگر جنگ میکند، باز هم با همه این مشکلات هایی که وجود دارد میخواهند شهروندی را بگیرند. این جوابگوی اون است که در داخل وضعیتشون خیلی بد است و این یک نیم سال دو سال اخیر اون کشته شده های در جنگ اوکراین، اون تابوت هایی که از جنگ اوکراین برگشتن به تاجیکستان و در روسیه و در تاجیکستان گرانیده شدن، اینو همش برای نزد شهروندان ما رو نمیگیرد و اینو باز هم تلاش میکنن که شهروندی روسیه را بگیرند و خیلی جلب خوب است از طرف حکومت روسیه برای جلب کردن شهروندای خارجی به جنگ، به مشکلات خودش، آسان کردن مشکلات خودش خیلی راهی آسان است. متاسفانه شهروندای تاجیکستانی ما آسیب پذیرند و ما با چندین نفرها را دیدیم که خب بعد امضا کردن شرطنامه پشیمون شدند، ولی متاسفانه دیگر نمیتونستند قطع کنند شرطنامهشون رو. حداقل یک سال اونا باید در این جنگ اشتراک کنند و سبب دیویمش که شهروندان تاجیکستان رو جلب میکنه در این جنگ این مبلغ است، این معاشه که حکومت روسیه به نفرانی که در جنگ اشتراک میکند میتید. متاسفانه شهروندان تاجیکستان ما در اینجا هم آسیب پذیرند و مجبور هستند که در این جنگ ها اشتراک کنند و برای قوت لایمود، برای چهار پول کار کردن و خوراندن فرزندان خودشون. متاسفانه شرایط امروزه در روسیه برای تاجیکستانیان روز به روز مشکل شده است که فکر کنم این سوال بعدی است که ما با شما باید این رو هم بررسی کنیم. بله، تشکر برادر فرهاد جان. یعنی خلاصه گفته شما چنین برمی آید که اونقدر وضعیت مردم در داخل تاجیکستان اونقدر بد هست، اونقدر ناگوار است که آماده هستند و جنگ بروند، در جنگ شرکت کنند و شهروندی یک کشور دیگر را بگیرند، در حالی که هر روزه حکومتداران کشور ما از پیشروی ها، از بهش بودن تاجیکستان، از این لاف های زیاد میزنند. خب بله، سوال دیگر هم، یعنی موضوع دیگر هم، موضوع دیگر هم برمیگردد به خود مهاجران. بله، بخشش باشد جمله. من میخوایم یک نقطه دیگر آن در همینجا ذکر کنم. ببینید ما همه ساله شهروندای تاجیکستان میآیند شهروندی روسیه را میگیرند که حتی در جنگ اشتراک کنند. به نظر داشتی اون که میلیون ها شهروند روسیه که در روسیه تولد شدن، شهروند روسیه، اکثرشون روس هم هستند، کشور رو ترک میکنن، روسیه رو ترک میکنن. ما در خارج میلیون ها شهروند روسیه رو دیدیم که از روسیه فرار کردن، از جنگ با روسیه فرار کردن، ولی تاجیکان ما میآیند میگیرن شهروندی روسیه. این جواب اون است که خیلی وضعیت ما شهروندان تاجیکستان در داخل کشور وزنین است که شهروندان ما مجبور میشوند بیایند شهروندی روسیه را بگیرند برای زندگی و کار و فعالیتشون آسان‌تر شدن از اونی که در داخل تاجیکستان هستند. بله. خب موضوع دیگر، واقعا این هم باز یک هشدار دیگر برای مهاجران است، با یک اضافه شدن مشکلی، یک به تعبیر پرابلم دیگر است که بالای مهاجران زد می شود که نمایندگی خدمات مهاجرت تاجیکستان در روسیه مهاجران کاری تاجیک را آگاه کرده است که در رابطه با فعالیت خود وزارت کارهای داخلی روسیه را آگاه کنند. در صورت خبر ندادن پتن یا اجازه کاری آنها به آگاهی بیکار کرده شده، احتمال است از روسیه اخراج شوند. در اساس فرمان نوی وزارت کارهای داخلی روسیه شروع از 7 ینور سال روان، شهروندان خارجی و شخصان به شهروندی که برای فعالیت مهنتی پتن گرفته‌اند وظیفه دارند در دوام 2 ماه از روز دادن پتن به مقامات حدود وزارت کارهای داخلی روسیه آگاهینامه پیشنهاد نمایند. نمایندگی خدمات مهاجرت تاجیکستان در روسیه بار دیگر از عهدهداری نوی مهاجران یادآور شده گفته است که آنها می توانند که آگاهینامه را به شعبه های وزارت کارهای داخلی که از آنجا پتن گرفتند به طور خطی و یا توسط پورتال
گوسفلوگ پیشنهاد کنند. در صورت پیشنهاد نکردن آگاهینامه و نسخه شرطنامه مهنتی با کارفرما، پاتنت مهاجران به آگاهی بیکار کرده شده، مهلت بود و باش آنها در روسیه کم کرده می شود. پاتنت نو را تنها پس از 1 سال از روز بیکار گردیدن آن گرفتن ممکن است. همچنین کارفرما برای اجازه دادن به کار غیرقانونی جریمه می شود. یادآور میشیم طبق قرار نوی وزارت کارهای داخلی روسیه، مهاجران 2 ماه پس از گرفتن پاتنت باید نهادی را که در آنجا این حجت را گرفته‌اند درباره فعالیتشان آگاه کنند. خب سوال این است که این قرار و این فرمان نو چقدر مشکلات بالای مهاجران ما در روسیه میارد؟ بله ببینید داملای این بله این قرارها همش وابستگی به امنیت داخلی روسیه دارند، چون از شروع جنگ در با اوکراین روسیه مشکلاتی امنیتی داخلی دارد. این چیزا همش باید به نظر گرفته شود. در همین یک نیم سال 2 سال اخیر ما بارها دیدیم که در روسیه در داخلی در مرکز مسکو ترکیش ها انجام داده شد. با هر راه ها به هر حال روسیه حرکت میکند که به خطری خود رو بالا ببرد. یعنی در روسیه هم از زیر نظارت میشوند، چی شهروندان خودی روسیه و چی شهروندان خارجی که میآیند برای کار، برای فعالیت، برای زندگی. از همین لحاظ شهروندانی که پتنت دارند، یعنی شهروندان تاجیکستان یا هر کشور دیگه که با پتنت یعنی اجازه کاری کار میکردن، اونها رو وظیفه دار میکند که خود رو در قید مخصوصی وزارت کارهای داخله از نو نامنویس کنند. این چی معنی رو دارد؟ وقتی که شما میایید داخل میشوید روسیه، پیش از اون که پتنت بگیرید، شما باید خود رو با قید مخصوصی موقتی، به زبان روسی временная رجیستراسیا میگن، یعنی برای مهلت 3 ماه شما خود رو با قید بگیرید و شما در اونجا رسما به قید گرفته میشد که یکی از نهادهای وزارت کارهای داخله، وزارت کار با مهاجران، شما رو میگراسیون سلوژبا میگم به زبان روسی، اونها شما رو به قید میگیرن. این خودش علاقه این معنا را داره که شما در قید MVD هستید، ولی باز شما میروید بعد اون پتنت میسپرید، پتنت رو میگیرید و باز برای اون که شما پتنت دارید باید بیاید از نو خود رو با در قید وزارت کارهای داخله نامنویس کنید. این بعضی مشکلات های داخلی رو برای مهاجران پیدا میکند که مهاجر غیر از اون است که رفته است خود رو نامنویس کرده است، یعنی که رجیسترات 3 ماهه کرده است، باز باید بیاید بعد گرفتن پتنتش خود رو در قید مخصوص بگذارد که من فکر میکنم این به خاطر اون کرده شده ایستاده است که مهاجر یک بار دیگر بیاید با مقامات روس روبرو شود. مهاجر مجبور است برای که اون رو با قید بگیرن، قید مخصوص بگیرن و پتنت او از بین نرود، صحبت داشته باشد و در این صحبت ها که علاقه آدمان مخصوص تیار شده این صحبت ها را میگذارن و به قید میگیرنشان، اونها با اینها صحبت میکنن. من فکر میکنم که برای دعوت کردن با ارتش روسیه این کارو همه کرده میشود و اینا باز هم یک بار دیگر اونها از تفتیش میگذارن که آیا اون شهروندی که پتنت گرفته است در قید بود و باشتی وقتی که داشت در اونجا زندگی میکند یا نه. این به تفتیش که یعنی خیلی راههای کراپسیونی رو باز به عمل میارد که مهاجر مجبور میشود که به خاطر از قید گذشتن این نامنویس شدن در این روی خط عمومی باز هم پول زیادتی مصرف کند. البته که به مشکلات نیست، مشکلات مهاجران رو زیاد میکند که نه کم. تشکر زیاد برادر فرهاد جان برای توضیحاتی که در رابطه با این دو موضوع داشتید.
و امیدواریم که برای مهاجران ما این توضیحات شما مفید واقع خواهند شد. با شما خداحافظی سلامت میکنیم. باشین. خدا نگهبانتون. بله، تشکر برای دعوت به برنامه‌تون. خدا نگهبانتون باشد. برای زنده شما باشید، موفقیت و آماده. زنده باشید، سلامت باشید. خب دوستان، این دو موضوع داغی بود که مربوط مستقیم ربط داشتن به برادران و خواهران مهاجر ما که در کشور روسیه هستند و همه روزه گرفتار این مشکلات و پرابلم ها هستند که برادر ما فرهاد اودینوف توضیحاتی را در این باره ارائه کردند. و موضوع دیگری که واقعا داغ هست و با وجود این همه بدبختی هایی که امروز مردم ما چی در داخل کشور و چی در بیرون دارند، نفر 32 سال می شود حکومت را در اختیار گرفته است و در یک پیام سالانه ای که برای پارلمان و مردم به قول خودش پیام هست، اگرچه در حقیقت به نظر کارشناسان این یک مسخره بازی بیش نیست، برای در این یک پیام 120 بار و 22 دقیقه برای اون کفکوبی می شود که این را کارشناسان و مردم تشبیه کردن به تاجیکستان را به کره شمالی که موضوع دیگری ما این هست. بیشتر از 22 دقیقه پیام سالانه رئیس در جمهوری پیامی که تاجیکستان تقریبا با 3 مردم و ساعت و 10 وکیلان با دقیقه کفکوبی ادامه کرد، گذاشت. 22 دقیقه آن با کفکوبی همراه است. این رفتار وکیلان و مقامات رسمی را بعضی از کاربران شبکه‌های اجتماعی به رفتار مقامات کره شمالی مانند کردند که همیشه از همین راه صداقت خود را به کیم چن اون، رهبر خودکامه کشورشون، از راه کفکوبی بردوام بیان می‌کنند. شکر گوید با یگان چی ایواز نمیکنیم صاحب استقلالی رادیو آزادی صحنه‌های کفکوبی در پیام را حساب و معلوم کرد که درازترین کفکوبی 42 و کوتاه‌ترینش 4 ثانیه است. ضمن کفکوبی هایی که از 20 ثانیه زیاد است، حاضران همه از جای برمیخیزند و فقط بعد خواهش رئیس جمهور به کفکوبی خاتمه داده می نشینند. بسیاری از کفکوبی ها 6 و یا 7 ثانیه هستند و فقط بعد ادامه سخنرانی رئیس جمهور امام علی رحمان ختم می شوند. در پیام سالانه امام علی رحمان به مجلس ملی و دایر به وضع اقتصادی و پیشرفت‌های کشور صحبت کرد. امام علی رحمان که بیشتر از 30 سال باز رهبر تاجیکستان است، سالهای اخیر برای سرکوب دیگراندیشان، از صحنه راندن مخالفان سیاسی و زیر پا کردن حقوق مردم به تکرار از طرف سازمان‌های حامی حقوق تنقید می شود. با امام خب این موضوع دوم است که خب اگر مهمان ما باشند وردی برنامهشان در رابطه به این موضوع سوالی رو مطرح کنیم که در رابطه به پیام رئیس جمهور است که روز 28 دکبر خب برگزار شد و تقریبا 3 ساعت و 10 دقیقه ادامه کرد و در این 3 ساعت و 10 دقیقه که رئیس جمهور پیام داد 120 بار شرکت‌داران در این پیام در جای خود نشسته یا برخواسته کفکوبی کردند. خب مهمان ما هم در برنامه هست، اکای تیمور. خوش آمدید، رئیس دپارتمان اطلاعات پیمان ملی تاجیکستان. انشالله این موضوع رو با اکای تیمور به بحث خواهیم کشید. خب اکای تیمور خوش آمدید. ببینید این شما فکر کنم که این پیام رو دیدید و در رابطه با این کفکوبی ها و این وضعیتی که امروز مردم دارن و این همه بالا برداری های رحمانوف در یک پیامی که واقعا هیچ چیزی در اون برای مردم و آینده کشور نداشت، این همه به خاطر چی هست؟ مرحمت اکای تیمور. خیلی این به خاطر فیزالیت که است. خوب رحمان رئیس جمهوری گویا رئیس جمهوری تاجیکستان یا که президент худкома самозванец, президент самозванец, незаконно занимающий должность президента 30 лет, просто устроил раз в год, он устраивает им физзарядку.
Он знает, Да. что они сидят, засиделись, многие из них засиделись на своем месте. Иногда он их меняет с одного места, увольняет, и потом мы, все журналисты таджикские, не о чем писать. Раз в год появляется большой как бы повод, причина для написания материалов в ожидании президентских указов. С какого места, кого на какое место он переставил. А в другое время они не шевелятся. Кантар меджумбона динора. Если Лукашенко мне говорят, я их перетрахивал и буду перетрахивать. Вот он их перетрахивает с одного места на другое. Один раз делает послание, далеко не может их послать, но он заставляет их, потому что они ему нужны такие, где он еще возьмет таких тупых и продажных. Поэтому он их заставляет делать зарядку, физзарядку. 120, они встают, 120 раз садятся, они рады, 22 минуты они кавкубими к нам, значит, аплодируют ему. אינו מגד שוקרונה כנת, אינו חלה שוקרונה מקנן, אינו פיקר מקנן כי עמודה הסתם רוזי דרוס כבקובי קננו, רוזי דרוזי קורי, המיחש רוזי קורי כי אינו דורה, הרוז השר טובגה, факат кавкубими кнаду шиштахес кнад. И это их профессия. Они больше ничего не умеют. Вот 32 года они встают только, и это их профессия. Мы можем посмотреть на состояние экономики Таджикистана, состояние народа Таджикистана, что народ бежал, 30% населения сбежало от их, потому что они ничего не умеют, кроме кавкуби. И поэтому, конечно, это похоже на цирк, лазаой гуворо. Это, конечно, смешно, это позорно. И когда он говорит «истихлоло баичи и вазнами к ним», стоит достаточно выйти из этого зала и открыть интернет и узнать, что таджики, он их продал России, и Россия что хочет, то и делает. Вот предыдущая тема, Фарход говорил как раз об этом, почему МВД ввело эту новую норму, что они все мигранты, трудовые мигранты должны перерегистрироваться, прийти снова. Для чего? Это просто обыкновенный ход для облегчения облавы. Что они там, МВД же и Росгвардии сложно бегать. Наши люди, как увидят, что подъезжает машина МВД, сразу бегут в разные стороны, в лес, со стройки, в разные стороны бегут. Сколько видео мы видели. И милиция, толстопузая российская милиция не может угнаться за нашими худыми, голодными, легкими ребятами. Да? И поэтому не может их поймать. А здесь они их соберут в одном месте для того, чтобы сделать облаву, тут же посадить в автобусы, отвезти в военкоматы и отправить на убой, на этот Джанги Харон. И для того, что они там своих трупы не убирают, и Джасадой Пусида, Хогомехран, Хогой Украина, Джасадой Пусидара Мехран Ауджа. Джасадой Аскарой Рус. Барой мусульман, барой як фарз, як мусульман, и просто неприемлема это подобная судьба.
این رحمان همین کفکوبی اینو مردم فروختن، بله اینا خیانت کردن، اینا خائنن، بله اینا به خاطری که در مذهب بمونن آماده هستند کفکوبی کنن، ولی مردم اکا تیمور حتی یک میفروشن، نفر فروختن، زیایی به نام خیانت عبدالله کردن به رحمانی مردم، حتی به ملت. شعری هم برای این کفکوبی نوشته است 120 بار قرصک میزنی با این مضمون، حتی با افتخار گفته است که خب ما 120 بار قرصک میزنیم برای این و شعری هم انشا کرده است. این بدبختی تو اینجا است. خوندم اگر اون دیده شعر، باشه اون آها شعر خوندم، دیدم خیلی ننگاور است، خیلی شرمندگی است. عبدالله راهنما با همین شعرش، با همین رفتارشون، با همین خیانتشون، با همین چاپلوسیاشون، کنلیسیاشون، اینا راهنمایی میکنن مردم. با کجا راهنمایی میکنن مردم؟ با جنگ، با غلامی. با کجا راهنمایی میکنن؟ با همین کفکوبی 120,000 میخیزد و کفکوب چیز میکنن. آفرین، احسن گویم. شرمندگی است، شرمندگی است، بله خیانت است، خیانت به ملت است. همین چیز بله یگان حتی کس در نوار باز در نواری هم صحبت دارد و اون شعری رو که عطا میرخواجه قبلا گفته بود در رابطه با پیام های پریزیدنت که پیامی او را تحلیل کند پوتین نمیدونم کی در رابطه با این هم یک صحبت دارد و این را هم سفید میکند و با یک شکل مردم رو به کدام سمت میبرد. چگونه که شما گفتید واقعا این خیلی جای نگرانی هست. اینو تماما یک تصوراتی درباره کرامت و شرافت ندارند، درباره ننگ و ناموس ندارند. تماما اصلا این بدبختی است برای مردم، برای جامعه ما، برای دولت، برای کشور، برای دولت. این بدبختی است که اینا تماما بی‌حیا است، تماما شرم ندارند در نزد مردم. همین چیزا را با همین چاپلوسی تا همین درجه رسیدن، تا همین درجه پست رسیدن که تماما دیگر نمیدونم چی گویم. باز پروست از کره شمالی گذراندن اینو، بله برای که در کره شمالی مردم در بدر نیستند، در اینا خوب یعنی گرسنه هستند، اینا کمبغل هستند، ولی اینا در بدر نیستند، در دنیا بی‌صاحب نیستند. از این نمیدونم بدترین خب اکا تیمور خود پیامی رئیس جمهور پیامی رئیس جمهور ارزش این همه خرسکزنی را داشت. از نگاه شما این پیام بود، این چی بود؟ دیگر من نمیدونم، یگان فرقیتی ندارد از سالهای پیش. این بله پیام دیگر رحمان هم دیگر به فکرم یگان گپی نو ندارد، یگان ایده نو ندارد. فقط همون لوف استقلالیت میکند. از سالهای 90 که بر ضد استقلالیت جنگیده است، در دست رفت آمد. دیگر استقلالیت مثل که از آسمان غلطیده است به دستش، مثل یک پدرکه است، یک تحفه. و بعد فهمید است که استقلالیت چیز خوب است. یگان کس تو را نمیگوید، تفتیش نمیکند، نمیگوید که
мардума ғорат накун, пулота, яъне ки аз фурӯхтани барқ аз ғорат кунӣ мардум ба Свис, ба ҷазираҳои Вирҷин рӯӣ накун. Ин хеле набуд дар давраи шӯравӣ. Дар онҷа хуб контрол буд, дар онҷа шӯро буд. Як нафар наметавонист чиз кунад, яъне ки ин қадар беконтрол давлата чиз кунад, таҷовуз кунад, мардума таҷовуз кунад. Наметавонист. Унҷа бале, ҳоло котибо буданд. акай Тимур, мавзӯи дигар ҳамин ҳаст, ҳамин чизе ки шумо гуфтед, масъалаи ғорати хуб боигарии кишвар ба ҳар баҳона, ба ҳар шакле. Масалан, созиши наве ки дар бораи фурӯши барқи Тоҷикистон ба Афғонистон ҳаст. хуб ки дар ин хабарҳо мо дорем Тоҷикистон барои интиқоли нерӯи барқ ба Афғонистон сери итоати гурӯҳи Толибон дар соли 2024 розӣ шудааст. Ширкати барқи тоҷик дар ин бора ягон шарҳе надорад, аммо масъулини ширкати Брешнои Афғонистон рӯзи 27 декабр дар шабакаи X твиттери собиқ навиштанд ки тавофуқ дар Туркия ба даст омадааст. хуб, ба иттилои манбаъ, қарордодро раиси барқи тоҷик Муҳаммадумар Асозода ва масъули Брешно Мулло Муҳаммад Ҳаниф Ҳамза имзо карданд. ҷузъиёти созишнома дастрас нест. Маълум нест ки Тоҷикистон дар соли 2024 ба кишвари ҳамсояаш чӣ қадар барқ хоҳад фурӯхт ва ба чӣ нарх. Афғонистон ва Ӯзбекистон аз харидорони асосии барқи Тоҷикистон ҳастанд. Хабаргузории Азапилус бо такя ба маълумоти Кумитаи Омор навишт, ки кишвар дар моҳи ноябри имсол ба хориҷа ба зиёда аз 1 миллиону 900 миллион доллар нерӯи барқ додааст. бибинед, ин қарордодҳое ки бо Толибон имзо шудааст дар робита ба фурӯши барқ ва масъулини барқи тоҷик дар ин бора ҳеҷ тавзиҳоте намедиҳанд. ҳукумати Тоҷикистон ҳам ҳеҷ тавзиҳоте намедиҳад. ин маблағ ба куҷо меравад ва ҳеҷ хабар нест. Аммо барқ дар дохил бо маҳдудият дода мешавад ва қимати нархи барқ ҳам боз аз соли 2024 боз боло бурда мешавад ва ин ҳамон гуфтаи шумо аст, ки хуб дигар ҳама ба фоидаи худи ин хонавода. Дар ин бора агар назаре дошта бошед. Бисёр хуб. Якумаш ки ин Тоҷикистони мо як говорят сказочная страна или страна, ну, если мягко сказать, сказочная страна. Вот такая сказка. Такая сказка, это так бывает в нормальной стране. Такое невозможно представить. В обычной стране, реальной стране. Мы живем как бы в зазеркалье. В Таджикистане, я имею в виду. Народ живет в зазеркалье. Все наоборот. Где все наоборот. В антиутопии. Поднимаются цены на электричество. Значит, народ Таджикистана платит. Талибы платят. А барки тоджик банкрот. Банкрот, На миллионы, значит, заключают договора. Куда идут деньги? Логично, в нормальной стране можно предположить, что эти деньги идут куда? На строительство Арагунской ГЭС. Так? На ремонт, значит, этих подстанций, да, замена трансформаторов, значит, линий, электропроводов, ЛЭП там, и так далее, новых строительства, старых ремонт. А мы видим, что он говорит, у нас огромные потери
кажется, я не могу его слушать, потому что это из года в год повторяется одно и то же, но и Да. какие-то моменты до меня, значит, все-таки доходят. И он говорит, у нас огромные потери электричества из-за изношенности, значит, этих трансформаторов, подстанций там, и так далее, и так далее, и так далее. Потери электричества. Ну, извините меня, чуть я не сказал, вспомнил его папу, как у нас принято говорить, дар падар Шрама. Извини, ты 32 года руководишь этой страной, получаете деньги, продаете электричество, Санктуда-1, Санктуда-2, Нурак, Рогун, продаете электричество, валюту получаете от афганцев. Почему вы не сделаете, не отремонтируете перед отопительным сезоном подстанции и не сократите потери? Кому ты это рассказываешь? Раз ты это знаешь, и из года в год одно и то же, значит, ты не справляешься со своими обязанностями. Если ты не справляешься со своими обязанностями, возможно, кто-то у тебя там внизу, ты руководишь, ты командир, капитан корабля, ты спроси, почему у вас такие потери, почему у вас банкрот этот Барки Тоджик? Куда Барки Тоджик тратит электричество? В Талку. А почему Талку оказывается самый большой неплатеж, самый должник? Должник. Он твой, Талку. Он тебе принадлежит. Ты у кого должен спросить? Прежде всего с него самого. Некому спросить. И во-вторых, в Рагун должны. Он говорит, стоимость Рагуна повысилась. Каждый год она повышается, стоимость Рагуна. Один мой знакомый рассказал мне, какое воровство там идет на всех уровнях. Там и этот Гулов наворовал, и на других, и поменьше они воруют. Там все, что можно, воруют. Цемент воруют, металл воруют, бензин воруют, все воруют. И, естественно, они не могут построить. А народ, между прочим, купил акции и Санктуда, и Рогун. А где между эти обещанные проценты? Где дивиденды? Дивидендов нет, потому что, оказывается, все банкроты. Народ, который строит Рагун, 20 тысяч персонала не хватает, 20 тысяч человек. Они бегут в Россию, они лучше готовы бежать в Россию. А кто будет достраивать Рагунскую ГЭС? Потому что им не платят, потому что их обманывают, потому что они рабы там. И нормальные люди, профессионалы бегут. Вы видели вот недавно мост в Васе рухнул, в Васейском районе. Мост бетонный упал под КАМАЗом, под грузовиком, не выдержал веса грузовика. У вас все убежали от вашего воровства, потому что вы только кавку мимикали. Кроме этого, вы ничего не умеете, все валится. Износ основных фондов происходит. И народ этот, рабочие, 20 тысяч человек не хватает на строительстве Рогуна. Они готовы бежать. Народ, как сказал мне один коллега, журналист, я говорю, почему наши таджики идут воевать в Украину? Потому что им обещают гражданство, но более того, они считают, что, я же говорю, их же там убьют, как пушечное мясо, их там зароют, там их собаки, свиньи сидят. Они говорят, и мне мой коллега-журналист говорит, сказал страшную вещь. Наши таджики готовы идти умереть, воевать
в Украине, чем жить на родине, чем вернуться на родину, чем быть рабами на родине. Это страшная вещь. Это страшная вещь. برای همین مو باید شکر نکنیم. این سخت‌ترین خیانت است به مردم، به ملت. ягон кас нест ки савол бипурсад аз оғои Раҳмонов, пули дуздида куҷост? оғои Раҳмонов 30 сол 32 сол раҳбарӣ мекунӣ, ин мардума, ин давлата ғорат кардӣ. миллион миллиард куҷост оғои Раҳмонов? нафарое ки андактарин интиқода доранд ҳоло дар зиндон ҳастанд, ки имрӯз мавзӯи баъдимон дар робита ба марги яке аз намояндаҳои пешини ҳизби наҳзати исломии Тоҷикистон дар зиндон аст. яъне имрӯза андактарин интиқода ҳукумати Раҳмонов бардошт надорад. ҳатто барои як хотири як намедонам кӯчактарин чизе ки рабт дорад ба ҳукумати Раҳмонов дохили зиндон мешавад ва имрӯз зиндонҳои Тоҷикистон пур аз шаҳрвандони озодандешу озодфикри тоҷик ҳаст. ин мавзӯи баъдимон рабт дорад ба ин мавзӯъ ки дирӯз 5 январ раҷабалӣ комилов, раиси собиқи ҳизби ҳоло дар Тоҷикистон маъмули наҳзати исломӣ дар ноҳияи Данғара шаби 4 январи имсол дар зиндони шаҳри Ваҳдат даргузаштааст. сабаби расмии он то ҳол маълум нест. танҳо як манбаи радиои Озодӣ дар шифохонаи зиндони шаҳри Ваҳдат хабар дод, ки Комилов 63 сола гирифтори бемории фалаҷ буд. бародараш Ҷанотлои Комил дар шабакаҳои иҷтимоӣ навишт, ки ӯро бо зулму ситам зиндонӣ карда буданд. бо зулму ситам зиндон карданд ва бо ин шакл ба шаҳодат расонданд. қисме аз баданаш аз ҳаракат монда буд, ба мушкилӣ ҳарф мезад. саби гузашта фавтид. ҳанӯз дақиқ нест, ки сабаби аслии бемор шуданаш чӣ буд, гуфт ҳамсуҳбати радиои Озодӣ. хуб, ӯ афзуд, Раҷабалӣ Комилов бештар дар зиндони якум Советский шаҳри Душанбе буд ва 2 моҳ пеш баъд шудани вазъи саломатиаш ба зиндони Ваҳдат интиқол ёфт. Ҷанотлои Комил, бародари Раҷабалӣ Комилов ва яке аз намояндагони мухолифони ҳукумат дар Аврупо, бо тасдиқи ин хабари марги бародараш навишт, ӯ аз соли 2018 дар зиндон буд. ин ҳоли шаҳрвандони мо дар кишвар ҳаст, ки Раҳмонов дар ин муддати ҳукмронияш фақат дунболи мардум буд ва ҳоло ҳам дунболи мардум аст, ки андактарин бо андактарин амале ки марбут ба ҳукумат аст онҳоро зиндонӣ мекунад ва ҳоли онҳо дар зиндон ба ин шакл аст. ва ин бародарам муддатҳост бемор буд дар зиндон, аммо ҳеҷ расидагии тиббӣ нисбати ӯ анҷом намешуд ва билохира шаби 4 январ дар зиндони Ваҳдат ба шаҳодат расид. яъне ин мавзӯест, ки мешавад дар ин ҳам назари шуморо бибинем. агар меҳмони дигари мо бародар Бобоҷон сухангӯи ҳизби наҳзати исломии Тоҷикистон ворид шуда бошанд, ӯро мешунавем ва бо ин мавзӯъ барномаи имрӯзаро хатм мекунем. ҳамчунин Паймони Миллии Тоҷикистон ҳам як таслиятномаи нашр кард дирӯз. агар дар робита ба он ҳам суҳбат кунем хуб мешавад. бифармоед. хуб, ман ҳамдардии амиқи худуман изҳор менамоям ба бародари азиз Ҷанатуллои Комил. хуб, тақдири ин оила ва ҳикояҳое ки Ҷанатулло карда буд ваҳима. тасаввур кардан хеле душвор аст, ки мардуми мо дар чунин бадбахтӣ, дар чунин
намедонам дигар чӣ гӯям биафтад дар шароити ҷанги шаҳрвандӣ ки ҳамсояро мекушанд, мепаронанд, ҳатто кӯдакҳои 5-солара, 3-солара, 6-солара мезананд ёки азият мекунанд. Хуб, бародарои зиндонии мо аз ҳама чиз маҳруманд. Яъне ки в нормальной стране агар гӯем зиндонӣ фақат аз озодӣ маҳрум аст. Аз озодӣ дигар ҳама чиз дар ихтиёраш. Фақат дар интихобот иштирок кардан наметавонад. Мо хуб дар урупо ҳастем, метавонем муқоиса кунем ки шароити фарз кунем шароити зиндонҳои Нидерланд, Голландия ва шароити зиндонҳои Тоҷикистон қиёс мекардагӣ ҷои қиёс надоранд. Албатта, аслан в Голландии закрываются бывшие тюрьмы, там библиотеки устраивают, там устраивают какие-то салоны культурные, изобразительных искусств и так далее. Таджикистан превратился в целую тюрьму, весь Таджикистан превратился в колонию, в тюрьму, в этот ГУЛАГ, концлагерь. И мы все наслышаны о условиях, о пытках, о том, как истязают, как мучают наших граждан, наших братьев и сестер там. И не предоставление, одна из пыток. Вы помните, у нас был такой омбудсмен Зариф Ализода. Бачаи хуб буд, бачаи бад набуд. Аз ҷавонӣ мешиносамаш. Гуфт ки шиканҷа нест, мо шиканҷа надорем, дар Тоҷикистон шиканҷа вуҷуд надорад. Дар конференции матбуотӣ ҳамин гуфт. Еще тогда были живы наша сестра, еще тогда адвокаты были живы, и адвокаты Фазинисол Вахидова, одна из них, и мы должны тоже почтить ее память. Недавно очередная дата была. Некому защищать уже наших граждан, они беззащитные остались. Они ни на свободе не имеют защиты, ни в тюрьме они не имеют защиты. И когда не предоставляют, есть моральные пытки, есть виды пыток моральные, и есть виды пыток дознавательные, значит, есть виды пыток уже людей, которые находятся в застенках, их много, и в том числе голодом, и в том числе светом, и в том числе звуком, и в том числе не предоставлением медицинской помощи, не предоставление лекарств, не предоставление доступа к врачу, к адвокату. Это все виды пыток на самом деле. И когда, насколько я понимаю, Раджабали Комилов был парализован, видимо, вследствие инсульта, и он должен был проходить курс лечения согласно этому диагнозу или другому, почему его парализовало.
и он должен иметь доступ к врачу, врачи должны иметь доступ. Но наше правительство в Таджикистане дикое, варварское, пещерное, нецивилизованное, доисторическое, первобытное, эти люди, они создали невыносимые условия для наших граждан, для собственных граждан. Им нисколько не стыдно. То, что вот они 120 раз встали, сели, они для того, чтобы это делают, чтобы не сесть, потому что они все преступники, они все воры, и Рахмон знает. Имам Рахмонов знает, что в этом зале сидят все коррупционеры, воры, убийцы, проходимцы, и по ним, по всем, по большинству плачет тюрьма. И они это знают за собой тоже. И поэтому они готовы вставать и садиться 120 раз для того, чтобы не сесть основательно. Если бы это было правовое государство, они бы все сидели там. Вместо Раджабали Кумилова, вместо Махмурота Динаева, вместо Зайда Саидова, вместо сотен тысяч других порядочных людей сидели бы эти, а они не хотят сидеть. Поэтому они, видите ли, потеряли, продали свою совесть и честь, и то, что память о том, что ино боят намоедаги мардума намоедаги канандамуджа вакулати мардуман гуё дар хизмати мардума. Это же ваш народ, это же наши люди. Вы же говорите, что вы потомки Саади. Бани Одам, Азони и Агдигаран. Вы же должны помнить это. Если одному человеку, одному таджику больно, вся нация, всем больно. Если один такой переносит такие беды, такие лишения, незаслуженно, почему у них сердце не болит? Вот проблема, вот беда. بله درست تشکر کریتیما برای توضیحاتون. اگر بابا جان اگر باشن اگر وارد استودیو میشدن خوب میشد که نظری اونها را در رابطه با این موضوع میفهمیدیم بعدا و ایسا برنامه جنب است. که بابا جان هستن؟ اگر بابا جان شما در رابطه با شهید رجب علی کاملوف چی گفتنی دارید؟ اگر یک توضیحاتی میدادید بسیار خوب میشه. خب سلام عرض میکنم خدمت شما و خدمت بینندگان محترم. راستی صدای من هست؟ اگر بله صدای شما هست. خب در واقع به قضیه رجب علی کاملوف باید از دو جنبه ما نگاه کنیم. یا اول به دلیلی که رجب علی زندانی شد، با وجود آن که حکومت عفو عموم اعلان کرده بود و برای تمام رزمندگان سابق گویا که قانون عفو تطبیق شده باشد، ولی رجب علی به خاطر کدام یک جنایتی گویا در سالهای 90 انجام داده که اون هم معلوم نیست زندانی شده بود. این یک مسئله که حکومت در اینجا نشان داد که اصلا به اون توافق صلح یا سازشنامه صلح یا اون به اصطلاح عفوی که کرده است توف کرده است و اصلا به اون پایبند نیست. و این یک جنبه مسئله است. جنبه دیوم این است که ما اگر نگاه کنیم خیلی این مسئله خیلی جدی است. در زندانهای ما به طبابت دسترسی ندارند زندانیان سیاسی و عموما یک شرایطی خیلی نگران کننده هست برای زندانهای تاجیکستان و این میتواند در آینده پیامدهای بدتری هم داشته باشد متاسفانه.
چون که ما چگونه که خبر یافتیم رجب علی کامیلوف وقتی که بیمار بود چند مدت شب آخر در زندان حالش بد می شود به گفته بعضی از شاهدان و درخواستی پزشک میکند، درخواستی طبیب میکند، میگه که برای طبیب دعوت کنید، ولی کسی به نزدش نمی آید، طبیب دعوت نمی شود، او به هیچ مراقبت نمی شود از او و بعد از اینکه او از دنیا میگذرد بعدا به خانواده‌اش خبر میدهند. در واقع با چنین شرایط چون که اون از تمامی حقوق‌های اولیه انسانی محروم کرده می شود، ما میتوانیم بگوییم که ما زندانی نداریم، ما زندانی سیاسی نداریم، ما فقط گروگان‌های داریم که در دست یک توده اوباش یا در دست یک گروهی به اصطلاح نمیدونم حالا اگر جنایتکار نگوییم یا یک گروه متشکلی که جنایتکارن واقعا. وقتی که انسان تمامی حقوق‌های یک شخص رو پایمال میکند و هیچ امکاناتی رو به او در اختیار او نمیگذارد از همون حقوق‌های داشتهش، واقعا هم جنایتکار محسوب می شود و اینجاست که ما میتوانیم بگوییم که ما در واقع زندانی سیاسی نداریم، ما فقط یک گروه از گروگان‌ها رو داریم که در اختیار یک گروه جنایتکار گروگان هستند. در دستی همین مقامات واقعا هم اگر به چنین منوال ادامه پیدا کند معلوم نیست که به سر بقیه زندانیان سیاسی چی می آید. ما خبر داریم که داملا زبیدالله، محمد علی فیض محمد، عبدالقهار، قیام الدین دیگران هم بیمارند در زندان، ولی اونها در چی وضعیت قرار دارند کسی نمیداند، چون که اگر یک زندانی سیاسی هر زندانی باشد با یک چیزهای حقوق دارد، به طبابت، با اینکه حداقل به خانواده‌اش در تماس باشد، حداقل به یک حقوق‌هایی که مینیمالی که مشخص شده است از اون باید برخوردار باشد و این تنها گروگان است که از تمام این حقوق‌ها محروم کرده می شود. به همین خاطر این درگذشت رجب علی یک اخطار هست برای جامعه ما، برای تمامی مردم که واقعا هم ما به یک سمت بسیار خطرناک و مشکل رفته ایستادیم که میتواند این عملها در جامعه سطحی خشونت و نفرت رو بیشتر کند و برای نسبت به مقامات بی‌اعتمادی رو از این هم بیشتر کند و مشکلات جامعه، مشکلات کشور رو چند برابر سازد. خب تشکر زیاد برادر بابا جان بودن از سخنگوی حزب نهضت اسلامی تاجیکستان. خب مهمانان گرامی در آخر اگر گفتنی داشته باشید با مردم و ملت عزیز مرحمت و وقتی ما هم با آخر رسید و آهسته آهسته برنامه را جمع بستیم. که تیمور خب دیگه همه چیز گفتم، چیزی که در دلم بود گفتم. تشکر برای شما برای دعوت. خوب با مردم دیگر چی گویم، بله صبر و طاقت دیگر یک امیدوار باشم که خوب این شبم تمام می شود و آخری شب سیاه روشن است. خب تشکر زیاد که تیمور. خب برادر بابا جان شما چی گفتنی دوره در آخر؟ خب من راستی فکر میکنم که مراجعت من بیشتر به مقامات، به حکومتداران، به اینها است، چون مردم و در واقع از مردم چیزی انتظار شدن در چنین شرایط فکر میکنم که اشتباه هست، ولی به هر حال من از مقامات خواهش میکنم که از اون گروهی که در حکومت وجود دارن، یک زیایی ها، روشن فکران، که آب حکمت رو به جوی حکومت برگردانن تا نفرت تا این روند، این حالتی که وجود دارد به یک
نفرت رو به یک کینه‌ورزی از این بیشتر نه انجامد. مردم از این بیشتر به نفرت و کینه نپردازند. همین که در هر جا میشنویم تاجیکان به داعش میپیوندند، نتیجه انا همین سیاست های نادرست و به حکمتانه است که امروز مقامات ما دارند. و اگر آب حکمت به جوی حکومت برنگردد، ما متاسفانه میبینیم که از تاجیک جز در حالتهای مثل حادثه های کرمان که رخ داد، متاسفانه نام تاجیک میرود در اون انفجار که مردم زیادی را به قتل میرساند یک انسان. و این نتیجه سیاست های این حکومت است. و اگر خیرتمندان در حکومت باقی مانده هستند یا حداقل درک میکنند این وضعیت رو، فکر میکنم که اون وقتی اون رسیده است که وارد عمل شوند، وارد گفتگو شوند، یک شکل پیش راهی از این زیاد کینه و نفرت پراکندن در جامعه رو بگیرند. سلامت باشید. باقی خداوند نگهبانتون باشد. زنده باشید. بار دیگر تشکر زیاد از شما مهمانان گرامی، اکای تیمور و اکای بابا جان. در پناه خدا باشید. این چونین و همه بینندگان عزیز که تا این لحظه با ما بودن. این بود برنامه 60 دقیقه در کانال پیمان لایف. همه شما را به خدای متعال میسپاریم تا برنامه های بعدی. خدا نگهبان.